النحو في الكلام كالملح في الطعام। আলহামদুলিল্লাহ, আমরা কাফিয়া কিতাবের 38 নম্বর দর্শের দ্বিতীয় পর্বের তারকিব শিখব। দ্বিতীয় তারকিব ওয়াস্তানি ফিহা قد حرف التقليل يحذف فعل مجهول الفاعل نائب فاعل لقيام قرينة متعلق يحذف فعل الشتى حذفا جائزا حذفا موصوف جائزا شبه فعل ضمير فاعل في حرف الجر مثل مضاف زيد ذو الحال جوابا مصدر تمر فزار من موصولة قال فعل من قول من قام مقولة مفعول به قل مقولة مفعول به مليه من موصولة سلة موصول سلة من الأول فجر مدري جر مدري من المتعلق جوابا مصدر شتى جوابا مصدر متعلق مليه زيد ذو الحال حال ذو الحال حال من معطوف عليه وحرف عطف شعر مبدل منه ليبكي يزيد من يبكيه يبكي يزيد أمر من يبكيه استفهم يبكيه ضارع لخصومة معطوف عليه وعرفات مخبط مما تطيح الطوع معطوف عليه من جواب استفهام من يبكيه استفهام আর জবাব ইস্তেফহাম মিলে يبكي يزيد أمরের জবাবে আমর জবাবে আমর মিলে বদল শার মুবদ্দল মিনহু বদল মিলে معطوف عليه من مضاف إليه مضاف إليه مثل مضاف في حرف جر مجرور متعلق جائز الشبه في الفعل متعلق مله معطوف عليها وحرف عطف واجبا شبه فعل فاعل ار في حرف جر مثل مضاف إن استجارك أحد كائن من المشركين استجارك الشرط فأجره جزاء الشرط جزاء مله مثل مضاف إليه في حرف جر مجرور متعلق واجبا شبه فعل واجبا شبه الفعل متعلق مله معطوف عليه مله حذف الموصول صفة مله مفعول مطلق يحذف فعل فاعل مفعول مطلق مله متعلق على مفعول مطلق من جملة فعلية অনুবাদ وقد يحذف الفاعل কখনো কখনো করিনা বিদ্যমান থাকার কারণে ফাইলকে হযফ করা হয় জয়দুনের মতো উদাহরণের মধ্যে ওই ব্যক্তির জবাব হওয়া অবস্থায় যে ব্যক্তি বলে একটি শার ইয়াজিদু যারিন খুসুমাতিন মুকমিতুম মিম্মা তুতাওয়া আর ওয়াজিব হিসাবে ফাইলকে হযফ করা হয় যেমন ওয়া ইন আহাদুম মিনাল মুশরিকিন ইস্তাজারাকা